کنا ایلم آک، اینو دا دنو جلسہ نا نمونہ اس، دا جمع غفیر کہ جوڑ مس، دا پروگرام صرف اسکہ میر ضیاء جان نا اینو نامزدگی کاغذ آتا جمع کننگ اسکہ۔ دا منہ بندغ اسے نا پروگرام اسکہ، چونکہ ننا کارکردگی، میر خالد خان لانگو نا کارکردگی اور دا ننا سردار آک، مہربان آک، ننا پی بی 37 نا عوام اور ننا مر خڑکان بروکا سنگت آتا، اوفتا لگن، اوفتا محبت نا وجہ ٹی دا اسہ جلسہ سے نا شکل اختیار کرے۔ قبائلی سردار صاحبان، معززین، خالق آباد، قلات اور مختلف علاقہ غاتیان بروک آ سنگت آک، السلام علیکم۔ کل آن مست کنتو الفاظ اف، نما سنگت آتا بھاز مہربانی کہ دا رمضان شریف آ تینے تکلیف تسرے اور کنتو اوار دا کاغذ تا جمع کننگ نا مرحلہ غا بسرے۔ سنگت آک، دا اسہ نن کہ نم کہ کل سنگت آتے کہ بھاز اسہ مشکل و فیصلہ اس ئس کہ دنکہ میر صاحب نا کسر آ رکاوٹ شاغنگا، اودے مجبور کرنگا کہ کاریم کننگ نا داڑے اسہ سزا اس مریک۔ تو او اچانک نن ہم الون، نم سنگت آک، او اسہ فیصلہ اس اسمبلی ٹی کرے تو او ظاہر ءِ نن کہ نم کہ سنگت آتے کہ او فیصلہ بھاز مشکل ءُ فیصلہ اس ئس۔ لیکن ننا تو اسہ یقین ءِ، امید انت، یقین انشاءاللہ کہ نن نم سنگت آک دنکہ او نا خدمات آک علاقہ کہ کاریم کرینے تو اونا نن تو مننگ سرپرستی کم سے کم ای سمجھوہ کن تو بھاز زیادہ ضروری ءِ۔ تو ای ہندا فیصلہ کریٹ کہ دا ننا سنگت آک، دا سفید ریش، دا ورناک دا علاقہ کے مون آ دننگ کہ اسہ بھاز بھلو قربانی اس نسل در نسل تسنو۔ تو دا میدان کہ ہراڑا داخہ محنت کننگانے، دا خالی النگ مفک۔ تو ای فیصلہ کرینٹ بلکہ کہ تینا زندگی موت اسکا دا جدوجہد عوام ءِ تینا خدمت نا کننگ نا جدوجہد النگ مفک۔ تو ای ہندا فیصلہ تو اوار نما سنگت آتا دعا تو، تعاون تو کہ دا فیصلہ ءِ کریٹ، نمے آ بسٹ، نم تو سنگت آتو معتبرین تو حال احوال کریٹ، نما بھاز مہربانی کہ اینو نم ثابت کریرے کہ نن نم کل دا میدان آ دڑنگانن اور بھرپور مقابلہ کینہ انشاءاللہ۔ سنگت آک، میر صاحب نا ہمو کاریم کریر، کنا خیال دنکہ سنگت آک پروگرام ءِ مختصر کریرک کہ کاغذ آک ہم جمع کروئی ءُ، رمضان شریف ءِ سنگت آک ایلو تکلیف ہم کرینو۔ تو اونا خدمات آتا ہندنو بھلو اسہ سلسلہ سے کہ اودے اگر بیان کننگ ءِ شروع کین، ای سردار زادہ میر رامین جان محمد حسنی ءِ بھاز منت وار it تہ اور خوش آمدید کیوہ تہ کہ کوئٹہ غان بسنے ننا پروگرام آ۔ بھاز مہربانی میر صاحب، بھاز مہربانی۔ تو اور ننا ہرا اسٹ اس کہ مخالفت ءِ کے بابو میر صاحب۔ تو سنگت آک، اوتا اسہ سیاست نا مخالفت نا اسہ الزام تراشی اس، اسہ نا حد اس اسکا محدود ءِ کہ الزام تراشی آن بغیر اوتا سیاست مننگ کپک۔ اوتا الزام تراشی ہم داسہ ختم مسنے، داسہ او میدان آن نرنگ نا کوشش کیرہ، اوتے میدان آن نرنگ الوئی اف، میدان اٹی اوتا مقابلہ کروئی ءِ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ سورج چاند رہے گا۔ میر ضیاء جان تیرا نام رہے گا۔ تو سنگت آک، اسہ وار ولدا ای نما مہربانی، نما بھاز شکریہ۔ اور دا کہ اینو سنگت آک ہیت کریر دنکہ ننا بلوچستان عوامی پارٹی نا سنگت آک کل تولوکو the plate form آن انشاءاللہ تینا جدوجہد جاری کروئی ءِ۔ اور ہرا کہ ننا خدمت نا سلسلہ ءِ عوام آ، اودے انشاءاللہ نن دا الیکشن نا ثابت کینہ اور ہمو سلسلہ ءِ ولدا تینا دو السلام علیکم۔ کل آن مست ای نما کل سنگت آتا شکریہ ءِ ادا کیوہ کہ نم اینو روزہ نا حالت ٹی، صحیح، اینو نم روزہ نا حالت ٹی کہ ارے، مر مر آن داڑے ننا بلوچستان عوامی پارٹی نا دفتر نا افتتاح کی بسنرے، تو نما کل انا بھاز بھاز مہربانی، بھاز بھاز منت وار it, نما بھاز بھاز شکریہ۔ چونکہ دا قلات ٹی نن توسنن تو تینا موضوع ءِ کوشش کیوہ کہ قلات نا تخو۔ تو بندغ آک داڑے نن روانہ اسن، اینو ای منگچر خالق آباد آن بننگ ٹی it. تو او ترقی ءِ کہ میر ضیاء اسک، میر خالد خان لانگو اینو موجود اف، لیکن او موجود اف، اونا ترقی کسر اٹ خننگ ٹی ءِ، ماشاءاللہ۔ منگچر نا اسکول آک، منگچر نا اسٹیڈیم آک، منگچر نا بلڈنگ آک، منگچر نا اسپتال آک، منگچر نا باقی ادارہ غاک دا گڑا نا گواہی ءِ تننگ ٹی ءُ قلات نا عوام ءِ کہ دا چکر آ بھی اگر نم ساتھ تسرے تو ایلو چکر، اولیکو چکر نما خاطران منگچر مسنے، داسہ نما ماڈل سٹی قلات مرو انشاءاللہ۔ چونکہ میر ضیاء استا، میر خالد استا، فتح نا اولیکو چکر اس 2013 نا الیکشن، تو او تینا زیادہ تولنگ بش مننگ ءِ کہ ارے منگچر ٹی کرینو، لیکن اوفتا نیت آک، اوفتا ہمدردیک قلات نا عوام تو مسنو ہمیشہ۔ اور داسہ ای میر ضیاء آن نما